جي ناظرين ڪرمپور ٿاڻي جي حد مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ڪرمپور ٿاڻي جي حد ڳوٺ حاجي غوث بخش خان بجاڻي مان ڊاڪٽر نذير احمد بجاڻي جي بنگلي تان هٿياربند رات دير سان روڊ تي ڪم ڪندڙ روهڙي واسي ٽن مزدورن علي شير شيخ، سهراب شيخ ۽ مير خان شيخ کي هٿيارن جي زور تي اغوا ڪري نامعلوم هنڌ کڻي فرار ٿي ويا اطلاع تي حد جي ڪرمپور پوليس واقعي واري هنڌ پهتي. ناظرين اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ڪرمپور ٿاڻي جي حد ڳوٺ حاجي غوث بخش خان بجراڻي مان ڊاڪٽر نذير احمد بجراڻي جي بنگلي تان رات دير سان هٿيار بند روڊ تي ڪم ڪندڙ روهڙي واسي ٽن مزدورن علي شير شيخ، سهراب شيخ، مير خان شيخ کي هٿيارن جي زور تي اغوا ڪري نامعلوم هنڌ کڻي فرار ٿي ويا اطلاع تي حد جي ڪرمپور پوليس واقعي واري هنڌ پهچي جاچ شروع ڪري ڏني آهي هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب نيوز ڪرمپور.